اٺ نه وڃي وڳ سين، چري نه چانگو. اٺ نه وڃي وڳ سين، چري نه چانگو، لڳيس ناوڪ نينهن جي، نهوڙيو نانگو، ڇڏي سر سانگو، رڙهي رند پرينء جي. Camel goes not with its herd, nor does it graze. Love's arrow has brought to him this craze. Defying death to his new love, to graze he crawls. Shah سائين چئي ٿو ته اٺ وڳ سان نٿو وڃي، پنهنجي قطار سان نٿو وڃي، پنهنجي سرڪل ۾ ٽريول نٿو ڪري، پنهنجي ذات ۾ نٿو رهي. ڇو نٿو رهي؟ وجهه ڪهڙي آ؟ لڳيس ناوڪ نينهن جي. ڪو عشق جو تير لڳو اٿس، ڪا عشق جي چڻنگ ٻري اٿس، جنهن هن کي نهوڙي ڇڏيو آهي، جنهن هن کي ڪمزور ڪري ڇڏيو آهي يا جنهن هن کي لاچار ڪري ڇڏيو آهي ۽ ان کان پوء ڇا؟ لاهي سر سانگو. هو پنهنجي سر جو سانگو نٿو ڪري. پنهنجي وجود جو هن کي سانگو ناهي. وجود جي هو هن کي ڪا پرواهه ڪانهي ڪا. لاهي سر سانگو، هو ان کان پوء ڇا ٿو ڪري؟ ان راهه تي ٿو هلي، ان رستي تي ٿو هلي جيڪو عشق جو رستو آ، جيڪو محبت جو رستو آ، جيڪو پيار جو رستو آ. هاڻي شاهه صاحب هن سموري بيت ۾ فڪري پس منظر ڪهڙو ٿو ڏئي؟ تمثيل ته اٺ جي آهي ته اٺ، اٺ کي جڏهن نينهن جي ناوڪ ٿي لڳي ته هو پنهنجي وڳ سان نٿو هلي، پنهنجا جيڪي هن جا آهن سرڪل وارا انهن سان نٿو هلي، هي کٿوري ڌار چري، هي الڳ رستو ٿو وٺي. ڪيئن ٿو؟ هاڻي ان کي سنئون سڌو اسان جيڪڏهن اڄ جي هن تمثيلي دنيا ۾ يا اڄ جي جيڪا سو هن دنيا تي جيڪڏهن هن بيت جي فڪر ان جي فلسفي کي جيڪڏهن اسان ان جو اطلاق ڪيون ان تي جيڪا سو اپلاء ڪيون ته جيڪو عشق جي راهه تي هلي ٿو، جيڪو عشق کان آشنا ٿئي ٿو، جيڪو محبت جي دنيا کان، محبت جي رمزن کان جيڪو آشنا ٿئي ٿو، پوء ان جو هلڻ، اٿڻ، ويهڻ، گهمڻ، ڦرڻ عام ماڻهن کان مختلف ٿي ٿو وڃي. هو ڪنهن ٻي دنيا جو واسي ٿي ٿو وڃي، هو ڪنهن ٻي دنيا جو رهواسي ٿي ٿو وڃي ۽ هن جو اٿڻ ويهڻ مٽجي ٿو وڃي ۽ ان کي پوء پنهنجي وجود جي پرواهه ڪانهي ڪا. هن کي اها پرواهه ناهي ته جنهن راهه تي آئون هلان ٿو، جنهن دڳ جو آئون جيڪو سو پانڌي ٿيو آهيان، جنهن پنڌ تي آئون هلان ٿو، ان جي منزل ڪهڙي آهي؟ ان ۾ ته سر وڃڻ جو به خطرو آهي، پر لاهي سر سانگو. هن کي پنهنجي سر جو سانگو ناهي. هو پنهنجي سر جو سانگو ڪري ئي ڪونه ٿو پيو. هو ڇاڪاڻ ته عشق جي هڪڙي اهڙي رمز مان گذري ٿو پيو، محبت جي هڪڙي اهڙي رمز کان هو آشنا ٿيو آهي ته هو سموري دنيا کان ڪٽجي ويو آهي. هو سمورا جيڪا هن جا پنهنجا جيڪي هن جا پنهنجا آهن، جيڪي هن جا سرڪل وارا آهن، جيڪي هن جي ذات وارا آهن، انهن کان ڪٽجي ٿو وڃي. هڪڙي نئين دنيا سان هو آشنا ٿئي ٿو. هڪڙي نئين دنيا ۾ هو هليو ٿو وڃي. اها دنيا جيڪا عشق جي دنيا آهي، جيڪا محبت جي دنيا آهي، جيڪا پيار جي دنيا آهي، جيڪا اهڙي دنيا آهي، جنهن ۾ هن کي هڪڙي عجيب راحت ٿي ملي. هو ان رمز ۾ خوش آهي ۽ هو هڪڙي اهڙي ڪيفيت ۾ هليو ٿو وڃي، جنهن ڪيفيت ۾ هن کي سرور آهي. حالانڪه اها ڪيفيت درد جي ڪيفيت آهي. اها ڪيفيت يقيناً جڏهن پنهنجن کان ماڻهو ٽٽي ٿو، پنهنجي سرڪل کان جڏهن ماڻهو ڌار ٿو ٿئي ۽ جڏهن پنهنجي جيڪي پنهنجي ذات وارا جيڪي پنهنجي پاڻ جهڙو وجود رکڻ وارا آهن، انهن کان جڏهن ماڻهو الڳ ٿو ٿئي ته سفر ٿو ڪري، تڪليف ۾ ٿو اچي پر ان تڪليف جي باوجود هو ان ۾ خوش آهي، هو ان ۾ رهڻ ٿو چاهي، ڇو ته اڄ نه اڳيئن ڍار، ڪرهو جيئن ڪالهه هو. ڪرهو اڄ اونئن ناهي جيئن ڪلهه هيو. ڪلهه هن جي ٻي ڪيفيت هئي، اڄ ڪنهن ٻي ڪيفيت ۾ آهي. اڄ نه اڳينء ڍار، ڪرهو جيئن ڪالهه هو. اڱڻ آيو نه ڪري، پاهوڙي پچار. اڱڻ تي اچي ٿو، پر اچڻ سان هاڻي پاهوڙي پچار جون ٻه چار معنائون ٿيون نڪرن. يا ته هو بنا سهار جي پاهوڙي مان مراد جيڪو آهي سو ڏاڪڻ به ورتي وئي آهي ۽ پاهوڙي مان مراد آهر به ورتو ويو آهي. هو اڱڻ تي اچي ٿو پاهوڙي جي پچار نٿو ڪري يا ته بنا جيڪو آهي سو ڪنهن ٻاهرين سورس جي هو اڱڻ تي نٿو اچي يا هو اڱڻ تي اچي ٿو ته ۽ گاهه پاڻي نٿو گهري ڇو اڳين ڍار ڪونهي ڪو. هو جنهن رمز ۾ اڳي هوندو ان ۾ ڪونهي ڪو. جيڪس منجهه قطار، ڪا ول چنائي ويهه جي. لڳي ائين ٿو ته ان قطار مان ڪا ويهه واري، ڪا زهر واري ول چري آيو آهي ۽ ان جي ڪري هي اڳين ڍار ڪونهي. ساڳي ڳالهه اٺ نه وڃي وڳ سين، چري نه چانگو، لڳيس ناوڪ نينهن جي، نهوڙيو نانگو، ڇڏي سر سانگو، رڙهي رند پرينء جي. مهرباني.